مان صحيح آهيان سائين، اکيون صحيح نه، ڇا ٿيو؟ اڇا اکيون صحيح آهن معنيٰ توهان جو منهن معنيٰ خراب آهي. اکيون صحيح. بهرحال توهان ڏٺو ناهي سائين، اهو عيد مٿو آهي نه سائين، عيد جو موقعو آهي ته معنيٰ توهان جي گهر واري معنيٰ آيا هوندا، معنيٰ ڪهڙو ته ڀڃڻ ڪيو هوندو نه سائين شاپنگ تي، تنهن جي ڪري توهان جو منهن خراب آهي. ها. توهان ان ڳالهه کي ڇڏيو، اهو صاحب ويٺو آهي نه ويٺو آهي؟ صاحب پوليس وارو يا صوبيدار هجي يا ڪو فوجي هجي يا ڪو مئنيجر هجي يا ڪو مطلب وڪيل يا جج. توهان اڃا ڇو ويا آهيو ڀلا؟ توهان ڪهڙي صاحب ڏي ويا آهيو؟ مان صاحب ڏي نه ويو هوم سائين، مان ته سائين جيڪو آهي سو هتي هڪڙو دوست آهي هتي نوڪري ڪندو آهي آفيس ۾، ان سان ملڻو هيو عيد جي لاء، ان کي جيڪو آهي سو سامان ٿورو ڏيڻو هيو اهو ڏئي آيم، باقي اندر صاحب هيو الائي ڪو غلام هيو الائي ڪو نوڪر هو الائي چور هيو اها خبر نه هئي. بهرحال توهان. مون کي لڳي ٿو ته هاڻي ڪو رپورٽر آهيو، توهان جي زبان تي ڦڙ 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 ڪري هلي ٿي. نه نه مان هلو بس، توهان هلو ته مان بس. هڪڙو منٽ سائين، هلڻو ڪاڏي هي هاڻي عمر آ اسان جي هلڻ جي، الله سائين اسان کي به حياتي ڏي، توهان کي به الله حياتي ڏي، ۽ هاڻي سائين ٻچا اڃا ايترا پيا آهن، هاڻي توهان چئو ٿا هلو، هاڻي هلون ته انهن کي ڪير پاليندو؟ سائين ڪجهه ائين نه ڪيو، اهڙي زبان به نه ڌاريو جو ٻئي کي معنيٰ. توهان به رڳو هلو، انهن کي پالڻ لاء کوڙ ويٺا. سائين ڳالهه ٻڌو نه، توهان کي معنيٰ ٿورو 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 عيد مٿان مان سمجهان ٿو توهان کي پئسا وٺڻا آهن صاحب کان، تنهن جي ڪري توهان تڪڙا تڪڙا ٿا وڃو. بهرحال صاحب فطرانو ڏئي ڇڏيو هوندو، زڪوات ڏئي ڇڏي هوندائين، کڻي ڇڪجي موٽندؤ، تنهن جي ڪري ڀاتو هتان ئي هلو ته ڀلو اٿو، ڪنهن ٻئي کي ڏسو وڃي. صاحب اسان جو پنهنجو آ، فطرانو نه، ان کان ته پئسا وٺنداسين گهر جي لئي بابا. اڇا معنيٰ صاحب توهان جو پنهنجو آ. هائو. ان کان توهان پئسا وٺندؤ. هڪڙو منٽ سائين بريڪ ڪريو. ان کان توهان پئسا وٺندؤ. ان کان پئسا وٺندؤ. ڇو توهان کي ٻيا نه ڏيندا ڇا؟ ٻين ڏي وڃو نه ڪهڙي هو صاحب ڀلي پنهنجي گهر ۾ وٺو. ٻين کان ڇا خيرات ٿوري وٺڻي آ. ها بهرحال ڳالهه ٻڌو سائين مان جو هڪڙي صلاح وٺو نه. ايڏو فري نه ٿيو ايڏو فري نه ٿيو ڏسو نه نه ائين نه. ها مان چوان ٿو نه ڪنهن جي آسري نه لڳو. پنهنجو پاڻ ڪمايو پاڻ همت ڪيو پنهنجي الله سين جوان ڏني آ هٿن نان پيرن نان ڄنگهان سلامت سڄو ها نه پنهنجو ڪمائي پنهنجو کائو ڪنهن جي هٿ ڏي نه ڏسو ۽ جيڪو آ سو اڄڪلهه هٿ ڏي ڏسندو نه ائين ڏسندي ڏسندي رهجي ويندو هو اڳلو پنهنجو ڪم ڪندو پنهنجي عيد ڪندو توهان جا ٻچا اهي اگهاڙا گهمندا هڪڙي چولي ۾ بهرحال پنهنجو ڪمائي کائو بس صاحب نه هوندو. مطلب مون کي اهو ٻڌاء نه تون ڀلا وڪيل آهين؟ نوڪري نٿي ملي ڪا به، ڀڄ ڀڄ بيٺو آهيان، ٿڪي ٿڪي بيٺو آهيان، ڳالهائي ڳالهائي ٿڪ پيو آهيان. چوين ٿو ماڻهو اها چون تون پاڻ ڀلو آهين، ماڻهو ڀلو آهي، تنهنجو آواز خراب آهي، آواز ٻڌي منهنجا ماڻهو الائي بهرحال. بهرحال توهان کي ٻڌايان ڳالهه. صاحب ڏي ويندو ڪجهه نه ٿيندو. منهنجو چوڻ وٺو، گهر هلو، پنهنجي ٻچن سان وڃي عيد ڪيو، بک تي اڃ تي ٻئي جو آسرو نه ڪيو. نه مان کي ائين لڳي ٿو نه تون رپورٽر آهين نه تون وڪيل آهين، تون حوالي آهين. حوالي ڀلا آهن نه سائين، اڄڪلهه ماڻهو گهڻو گهڻو ڳالهائي ڳالهائي ماڻهن کي ڏسون ٿا. ها روح ٻيو ڪندو آ ماڻهو کلي وي روح ٻيو ڪندا مري ويندا ته ماڻهو چوندا چنڊ هيو ڪنهن سان ڳالهائيندو ئي نه هيو اهڙو ڪنو منهن ڪندو هو نڀاڳو سڀ ڦٽي ڦٽي ماڻهو ڪندا بيڪ ڪندا ها چوان ٿو سچي ڳالهه اها آهي نه مان پاڻ صاحب ويو آهيان ميسن دا صاحب ڪونهي عيد جي ڇٽي تي ويو آ. اڇا نه مون کي چئين پيو ته تون جيڪو ڪنهن جي آسري نه لڳو پنهنجي ڪيو پنهنجو ڪنهن جي آسري نه ڏسو. معنيٰ ٿورو ائين مان ٿورو معنيٰ نامونو پيا ڪيو ته جيئن توهان چئو ته پر سچي ڳالهه اها آهي نه مان پاڻ پتراڻي جي لاء زڪوات لاء آيو هوم صاحب وٽ. پر اهو پاڻ ويو آهي گهر هاڻي ڇٽي تي توهان ادا ڀائرو هي به ڏسو ته زڪوات پترائڻ ڏي آيو مان به زڪوات پترائڻ لاء آيو اي صاحب سودا پنهنجو آ اسان جو. اچا ها هن جو پنهنجو آ پوء هن سان گڏ وڃانس ته مان به گهر هلان ڪندو مان کي به ڪجهه ڏيندو جو هن کي ڏني ته مان کي به ڏيندو جو هن کي ڏني ته مان کي به نه ڏيندو پوء سڀ اسان ائين اگهاڙا منهنجو مطلب آ ٻئي گڏ ايندا ڪنداسين بک تي بهرحال صاحب ڪونهي اچ ته هلون گهر ڇا ڪندي وڃ هروڀرو آفيس ۾ چانهه پيئڻي ٿي وڃيس نوڪر بيٺو آ چانهه پتي. صاحب ڪونهي معنيٰ. صاحب ڪونهي مان پاڻ وري ڀر مان ڪري ۾ سور ٿو مچي ڏسو نه مان توکي سمجهايو آهي نه سهڻا منهنجا جڏهن مان ويو هوم انهي ڪم جي لاء منهنجو ڪم نه ٿيو تنهنجو ڪهڙو ٿيندو مان چيو شرابت اها آهي هن مان ڀائو کي چوان ٿو ابا هن چينل کي سبسڪرائب ڪيوس لائڪ ڪيوس ڪمينٽ ڪيوس شيئر ڪيوس ها پوء فطراڻو ملندو هوندو نصيب ته ملندو نه ته پوء اها ڦاٽل چپل ۽ ڦاٽل ڪپڙا ٻئي اسان گڏ لاڪ ٻڌي ڪري شڪارپور جي لکي در تي ويهي ڪري اي الا اي الا ايڏي ڏينهن ڪجهه نه ڪجهه ملندو ٺيڪ آهي. هي ڳالهائڻ جو ٿورو تڪڙو آ. منهنجي مرضي آ نه وڃ ته وڃ مان کي ڇا ڀلا. هل هل. خالي موٽي.